بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، نحمدك ربي ونستغفرك ونستهديك، لا نحصي ثناء عليك، أنت كما أثنيت على نفسك، جل ثناؤك وعظم جاؤك، ولا إله غيرك. حمدا لك يا من اعترف بفضلك كل حاضر وبات، حمدا لك يا من نطق الوحدانية كالكائنات، والسماء دائما وأبدا تقول سبحان من رفعني بقدرته وأمسكني بقوته فهو أطن عماد، والأرض تقول سبحان من وسع كل شيء ومهد مهاد، والبحار تقول سبحان من بمشيئته أجراني وأثاب عيوني لقصاني وبراني، والعارف به يقول سبحان من دلني إليه وجعل إليه معاد، والمذنب يقول سبحان من اطلع علي في المعصية ورآني، فلما رآني سترني وخطاني، ولما تبت إليه تاب علي وهداني سبحانك. حضرات السادة، أحباب محمد صلى الله عليه وسلم، أحييكم بتحية الإسلام، فتحية الإسلام السلام، فسلام الله تعالى عليكم ورحمته وبركاته. يقول الله جل جلاله بعد أعوذ بالله من الشيطان الرجيم: النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم، وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم، صدق الله العظيم. حضرات السادة وتكوف وزن ومتوم محمد صلى الله عليه وسلم، رهنا وحرماء zedarsi mtukufu, uharimu mwezi mtukufu wa Ramadhan, ikaongarisa ilio Mwenyezi Mungu subhanahu wa ta'ala, rijailia likeme ngonimu wa nuwajouti la uharimu wa lebuku, la hoa nuwari wa huri nombo wa jahannama insha Allah. Rekufirliye ya ranzi za khairi, rijailia kathalika likeba meja na mtume sallallahu alayhi wa sallam, haunji ya uharima umangu ambao arrayan, نقوم بيكاو لا يدخلها إلا صائمون وكو برمامر إكاتب مفغتوم إن شاء الله ومدس إن شاء الله وتكوف السلام وحريمة زي درس زابيرة وحريمة سورة تكوفوين سورة الأحزاب ريوانيسا وحريمة زي درس زابيرة خاصة زي أداب زمني عزمه سبحانه وتعالى Mfumuavi ya riwanesa enamna mnyazi mgu ya ihanti sharia, ihanti umbaliano, ebaina ya mru ni mru mshahahe. Wakati kaundu anuwaloba meja, ekaikaya vende baparehania hala za tula azimu, au hala zilon ziro, shamru ya tijuya ufanya rogo wo, nalu kamru ya mfani se ukawoi, gehama mzaze, au imana mshamru wa khiri dhalika. Rudiri wasili uharima adabu ya saya, nade adabu ya uonesa uharima ya sharia owana. Owana na waparo nowe nyuo. Owana na waparo nowa baba hao, uondo uadili fuhusu ni mamnia azimu subhanahu wa ta'ala. Lelo Mwenyezi Mungu anzaro ene senamna ya saa tena uharimoze wasia zinu zilio harimu ya Qur'an. Iwasia lelo tukufu walezi handani iwasili uharima mtume sallallahu alayhi wa sallam. Hukayaba na mtume salawatu rabbi wa salamuhu alayhi yauman
ajihuru harima emikontia hinaino wa islamu. Basi, tume sallallahu alayhi wa sallam hakaurungu hamba, wallahi la yu'min. Atakadu baru. Waka hawallahi kada amin yamruo. Hawallahi yamruo kada amin. Hardeni sokaini, hatta yuhibba ilayya min waladihi wa walidihi wa nasi ajma'in. Kaja amini imanadamu ya kubaliukaini, ashahadu an la ilaha illa Allah, wa ashahadu anna Muhammadan, Rasulullahi uharimaze nubotipia, itimpa kayate lizimtume sallallahu alayhi wa sallam. Tumeikao, garijowu adilifu hahe. Garijowu kamilifu wa bwana mtume. Garijowu shairumi shaba na mtume. Garijowu mahabba ya hahe. Garijowu zenongozo tipia na ukarimu wa hahe sallallahu alayhi wa sallam. Ikao hamfaniliazo mniazimu subhanahu wa ta'ala ya muba. Shauharima hizo kwezi. Mtume oi wakati ya mbemi nongozi inu. الأمير أمير المؤمنين سيدنا عمر هكذا له الشيء حديث يمتم صلى الله عليه وسلم هجوهين يهيم يمتم هم بيوكين يا رسول الله كباتي معنوغ إلو حرم شيف بشهام أو نملكيو حرموان أو نملكيو حرم مرمشي أو نملكيو حرم زمالي أو حياتي وانتبيه إلا kutende mtume sallallahu alayhi wa sallam. Bani maru ngozi mabade roho. Iyo ngojo karadhi mtume. Haberende zahe. Tume ya mwagalia, Sayyidina Umar, ndi harajayi mtume adamu mbio, harajazi hadithu kaini, la yu'minu ahadukum hatta uhibba ilayya min nafsi wa mali wa walidi wa nasi ajma'in. Amiru almu'minina Umar, أرجي متومة صلى الله عليه وسلم مرة ثانية أجمع بيا يا رسول الله سكو رجي جنو هم يوكين الآن كبات سمان رنغو يكون دمو يملك حرمو وانا حرمو زمالي حرمو الرواشي وحرمو نفس ما يهانغو يكون يلوه روني هانغو زون تبيا هتين بمتومة صلى الله عليه وسلم ويلي واتي لبمتومة بسينو وكتو لمتومة أمكوشي أمير المؤمنين عمر هم يقول الآن يا عمر أبا ها قد استكمل إيمانك أبا إيمان يهو يكوت لليانرو سبعيني لو تلي زمتومي صلى الله عليه وسلم تلي زمتومي رات أبا بوني القرآن جاقي رمي يقول النبي أولى بالمؤمنين من أنفسهم ترومي يبو رو حرماء زنغوزو تيبيا Tume ni atende. Aula bil mu'minin, atende uharimu wa islamu wa tipia. Min anfusihim rahani zinafsa moza hawa. Mtume raji. Haina namna yoti pia. Ridoka ukaya uharimu wa hayati. Ridoka ukaya uharimu wa mujtama. Ridoka ukaya uharimu wa zemali. Ridoka kullu shayi. Walakin alhabibi Muhammad awla bina. Wende yate ndi mtume sallallahu alayhi wa sallam. Nari mhudu nisha mtume. Ramanza mtume ridoka ya lawla hubatina mtume alayhi salatu wa salam. Karijajo wasilu hayatiri lonuomu. Wala karijajo wasilu darajari lonuomu. Yundu maanaika wema sahaba. Kanu afham wakafelewano. كذلك سيدنا أبو بكر الصديق رضي الله عنه وكافلي وانو يندو مانيكو وحضر شايزو يكانو وكو ملكيزو انتبيا أبو بكر يوم مليمتو مهام بيوكير بأبي أنت وأمي يا رسول الله فداك روحي فداك نفسي يا رسول الله ننكفيد يا هبمتوم الله أكبر إيمان وكمتوم نتين وحرمزن وغزواتي ولا جاوات كوف Rahare jeli la harme dars. Mtume haja fariki. Basi baada ya fariki waka sahaba mtukufu Sayyidina Bilal radhiyallahu anhu. Muadhdhinu ar-rasul. Ikao Bilal hakaanza mtume haku hadaraja ikao bismillah ma sha Allah. Basi usikum mtume hapa Sayyidina Bilal halililoi kao
كشجا لوني مرو حرمه امجو مدينه هو سيدرجه وما صحابه جنب كان غانزو هبا نوبا هو ذيني هبا دامي ele não dá uma vini na mesa o indi há o que é que a tua dani me o ele o harim ele fugiu lá para o meu neto ele te mamei a salá a salá a rasul allah fal yom mada aqul aqul o liman ele não dá uma vini não tu me alehi salatu wa salam harini há o caia hazari lá o hinzahe e vai ele não dá uma vini na parendo não me calisharadi já fazemos a fará o homem de madin hinzahe هنزه اليمن هداي شيبو بس ما حباه نمتم يوما هل لو حرم زت انتزهاه هو نمتم حرم تعبيد نمتم اجام بيوكين يا بلال اما تزورنا اما انكسو جواري لو اليمامي الله اكبر سيدنا بلال هل ما هو حرم زروكو هني سوليلا نا يوم ليلو هاهيكو توفونغا نمشام السمالك يا بلال اوربي أما والله رأيت رسول الله صلى الله عليه وسلم سيونم توم حضرة المصطفى وحرم زرق زهابو نينكو تورنا بيوكايا أنتنا نمونا بابي نميم شوقي إلى حبيبي ومحمد صلى الله عليه وسلم الشوق شهامو شو حصل ممتومة أما نجي منو قمفوغ ونسولة توكات وكتلابا نمشو سيدي يو سيدي ولي لو سيكوش يا بابا وسيكو ودولو شانزياني سيدنا بلان رضي الله عنه حواصل مدينة وقت هاجر حواصل سيدنا عمر حمون سيدنا بلال حفرانين همزقارة مؤذن رسول الله امريكوكري جمونا بعد امتميالا ودنياني ليو امون وفرهيو حمم يوكا يا بلال اكو توجواتن ببسوكا ليلو رفراهي ريشيا صوتي رانويش وقت وامتومي هم والله قدنك لشنافي ba wallahi tudonga mjoka ushina na mbaa habari jama na yotena sirega hadu kan sinauza baada hala wa mtume sallallahu alaihi wasallam Abu Bakr Siddiq harini hamjiliya hajama mbiya namna ilawiyo Bilal hani soli la ba o gamjoka wewe ni mzee shaka nkal sharafi wajhu wa mtume al-Hasan wal-Husayn wa unu sayyidina Bilal wa furahi بلال هوانو هفراه باهي هني هوانو كنون رونرو هم بوكين وكتنا كوانوكا كنت أشم رائحة المصطفى سكاهو شيالي بشيلمتوم صلى الله عليه وسلم للي بشيلمتوم لتوبكش من آل بيت رسول الله إذا كشو حرموان وزمتوم صلوات ربي وسلامه عليه ولا وجهو ومتوم ومم يا بلال لطلبة يا بلال أذن بنا وذني بابر شيء إصوتي كوري ليشي وكتي ومبيهات محمد صلى الله عليه وسلم إلي رفراه بابر ما شلي بلال هتوه كتب له وانقليها مبوكيري والله يا الحسن يا حسين عمر هنتهي طلبية هراي أبو بكر الصديق هنتهي طلبية هراي وإنما الآن شاب سين من أحفاد المصطفى وحرموا وجهه وامتومه سينو جو هرايا إشلم بياها جمود تاكيا ما سيجو هري طلبيها لازم أجوى ذلك هذه هي حرم المقفية يهو ذلك هذه سأل الله أكبر الله أكبر هنها تهوصل أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله بلال حديث ليلة زليل إكاو بالله عليكم قد شلات مزي أذان حسيبوتي ودوتي بي ورهم لهوني هل بعث رسول الله امتمها هرج زيوة حينما إكاو ريشي صوتي وريشي وقت امتمي صلى الله عليه وسلم بلال فسمتم هنا سيدنا بلال هنا درجة ويسامونتي هنا وحرم لكبر لم تروم هنا رمه نهر يقول يا كافو موكير يا رسول الله الله أكبر يا رسول الله ايوة بمتروم دوامس يا بلال ماذا ايوري ليه أبا والله إنه حي فينا انتم وجه حي وهو حي في قلبي نجينا محرم إره يهانو أراه في كل مكان قمتم ونهينا مبهن وانتبيا إذن وتقوف نرحي شبتنا صلى الله عليه وسلم النبي أولى بالمؤمنين نرحي شمتوم وحرمين يهاتو نرحي شمتوم وحرمين ما له يهاتو نرحي شمتوم وحرمين زهزي زهاتو نرحي شمتوم وحرمين ما قري يهاتو نرحي شمتوم وحرمين سهر يهاتو عليه الصلاة والسلام انتوم حصل ما حين امريكاو وكبلو كاكويلي عليه الصلاة والسلام انتوما وينو موكوزي وهو أمة
كيجلازيمو وفيروسي كينغو ديما إلا هو يرى المصطفى صلى الله عليه وسلم إكتلتو كنقول أنتو ما له يهاتو وتقوف غيرون المزاجر ليلو ريدي وازي سنة همرو ريدي وازي نمرو يا كهولا ريدي وازي نمرو يا كولالا ريدي وازي نمرو يا كويعيشي ونحن نقول نحن من أتباعه نقرأ وسيل وعضوها لماذا؟ إذن نعرفني سيدنا بلال وكهونو نعزمكو ورنجزيزو تينا يا رونيسي ولو تكوفوا هم روي يا رونيسي وكاكي جلازي مرينتم روي ثم صلى الله عليه وسلم يا رجو كيني النبي أولى بالمؤمنين من أنفسهم ثم صلى الله عليه وسلم هاتينو حرما أو إسلامو أنتبيا رحانيزي نفس موزحاو روح حياتي ومالي روح حياتي وديني روح حياتي ودنيا متمني هاتيني وتجبانو بيتو كويونتي مروحي هاتينيزا هارتي متمني صلى الله عليه وسلم وجي هاروني قولا بيوكيني هدرجة يا سايا وكيني وأزواجه نانو رواش وهمرو متمني صلى الله عليه وسلم أمهاتهم وأولو وزدي وهو السلاموتي بيا بيا اللهم صلى الله عليه وسلم لماذا؟ ونوشون تومي وانو وزد وهو اسلامو تبيا او كم يعزمو حرميش حسني مو ونوشون تومي بعدم تومي هافا يوكايا ونوشون ولولون نتين ابدا حرام لا يجوز وازواجهم امهاتهم ونوشون تومي صلى الله عليه وسلم وانو وزد وهو اسلامو تبيا لماذا يا كوكا وندو ازاج كواتي منرو مومن مسلم اكاو منكم رمشه درجه يوتكوف الا اكاكو لينكم نيكو درجه خير يتو ما انت امي وين ذاهنكو او غمم نيكو شرف جمزات اذا يولي درجه ميسو وهم تروم صلى الله عليه وسلم هكوتكو زيوا هي درجه يخصني ما وندو وكبال وسلام يوكون وشاه وتبيا وندو ازاج وهو اسلام وهنا سؤال يمكن شها اكي غزيجا سيخان بوكايا وغزيجا باري الولينيا سيلو سيسي إبا هم تومي دم بابا لا ما كان محمد أبا أحد من رجالكم حسن ممتوم صلى الله عليه وسلم ويتم بابا وما نحصوني ونوتي بيا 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 هو أمة ويتم بابا أو كي شرف شهو تومي أكرم من الأب الشرف شوتومه يوكا هو رسول الله يدر دياجورها نوكا وين بابا وهو إسلام ولكن رسول الله إن لم يعزمه سبحانه وتعالى هو كون ويلوينو أو كين جي كم تمين وانتاك ينم بابا باه أو انتو كون واشي وإسلام وتبيا وانو وانهاي امرو جولو لوانا لا بكتو لوانا أو تهري لوانينو وحريمة التفسير أوينجي يو تراتيبو يا وليس تراتيبو يا وصية تراتيبو يا أخلاق حسن مو إسلام وانتبية حين من رياموه يتمتع بأخلاق الإسلام يلي لشيء حلي ماذا طبيعة هو السلام لمعرفة هو السلام نستعرف هو السلام إكا ووتو لليانون رونرو إكا يوصيابو ونادا موانتبية من السلام وتشيها يوكايا وانواشي وامتومي وانوا داتي نقولي ميزو يا أبو صحابة يا دوبا أنس أنس يوما حبيري حيني بعد أمتومي صلى الله عليه وسلم يا فاريق نروح همزة عائشة اللي هم مينام يا أمة مشيو كجنب يا عائشة ولكن هبا يا أمة كويس بمزاتي ما تفسير قول الله تبارك وتعالى أي فسرياهم رقولا مقياما ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق للخيرات أي فسرياه وليلي هو كوكا كربنا متومة صلى الله عليه وسلم الله صلى الله عليه وسلم دزي عائشة فسير هم بيوكا فسيري نوكا يا مختصي قول صاحب رسول الله صلى الله عليه وسلم واصحابه ومر بك او عليك انا نمتو من ما صحبه هيك ابو بكر الصديق
أما الظالم لنفسه أما يظلم نفسه مياهه كمثلي ومثلك همل من أوه لا إله إلا الله محمد رسول الله كيف حالنا اليوم كيف حالنا اليوم ذات عائشة سمتها موكايا الظالم لنفسه فمثلي ومثلك يظلم نفسه مياهه همل من أوه شاء مقتصد ومتو من المصاحبة هم أبو بكر الصديق رضي الله عنه Mwenge, ya warangu wa ukaya, masahaba wa kubani ya ukaya, wanuwashi wa mtume, ummahatuhum, wa unu wazazi wa hao. Mtume ni atende. Watukufu, hadali ni zasari. Yawani soka mtume, hanziwa. Mtume razi, haina rogozo, ntipiasha mtume. Bani hata uhamnyezi mgu lawe, jatende za mtume, au mgu katu ukubali. Harimu ya Qur'an mgu hambi okaini. Kul, wabia ya Muhammad. إن كنتم تحبون الله إكاك لغا منزاو منعزي منغو سبحانه وتعالى فاتبعوني نمدوك يحببكم الله بجو منزاني منعزي منغو سبحانه وتعالى ويغفر لكم ذنوبكم يمغفر لي نعم عصيحا نوتك بيبين ناريك لزم توبه إذن أبوك واتبه وبيرا Muharim wazidi ya pii ya zibano Illa emru mwenye wazidi ya zonti mtume Muhammad Alayhi salatu wa salamu Tuanza mtume Kawla, kuhamba, wa amalan, nazitenwa Anza mtume sallallahu alayhi wa salam Ukubani ukawwa nwashi wa hahe Ondu wa zaze wa huwa islamu Wotipia Sharafan li habibihi wa Mustafa Muhammad sallallahu alayhi wa salam Hatafsiri Wanwashe wa mtume do wazazi wa huwa islamu. Hawenu fundo. Yawene soka alelo. Mrumshe. Yalo naina mfaume fulani. Wanwamu wana ya sawonti ya tezawena mnamoto fulani. Yawandwamba. Walambu ya zingamanyiha. Ukani mrumshe wa fulani. Ikeka tuja uteza na mrekati do wajuhu wa ha. Au wanwantini. Subhanallah. Walambu utina akini. Yabu huu ni kawwa sile daraji wa nisokaya wa nwaishi wa na mtume sallallahu alayhi wa sallam wa nwashahari. Wa unashairumisha mtume, wa unautukufu wa mtume, wa unayihilmu ya mtume, wa unautukufu ni zekhairi zonti pia za mtume, wa uti wa nwaishi wa nwaishi wa nwaishi wa na mrito mtume sallallahu alayhi wa sallam. Yondo ma namnyazim ya haramisha ya ukairi ummahatuhum, ayy. أزواجه ورشاه أمهاتهم وأولوات وزاده وهو إسلام وزبيا وأولو الأرحام بعضهم أولى ببعض هنا باسا بكو جنازاتين يوفسر آية يمان ويو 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 وكمان القرآن يوفسر القرآن آيات اللي وكم تمنوا أولى يونغ يفسرون إذا آزادوا غزينوا وأولو الأرحام بعضهم أولى ببعض Unabasa, kai wasilio daraja hili, dupane wahuswe mirathi. Ukae mwananyuho wanasabu. Baada mtume, sallallahu alayhi wa sallam. Yabo, ivoduga yabo, ndi mwananyuho adamu zabaridi. Nuhula rambi waka innama almu'minuna ikhwa. Rambi waka mwananyuho wadini wa awla min kulli shayi. Naam, sha, intuila mtume, sallallahu alayhi wa sallam. Riono o harimai tafsir. Yauka yauwa katuwa nwafa nye hijra Mtumenda ata ganyowa isilamu watipia Rowa la Makka Rowa ni Madina haina mnaundumananya Waka Madina Waka utowa izinuzahwe Nikuwa nanyawe wa nikakwiratha Leuhunu mnyazimu wa mbojaone sogeni Wa ulu la arhamu baaduhu Aula bibaa Ukanefa mirat Zabarini Ihikma iloban Luka watukufu Wakatiwa he Hijra, ula wakati khasa. Hauka ula wakati kao, wanwaka Makka watolo haizara. Wawwa kubali waroha wanzao mtume, wanzao mnyazi mgu subhanahu wa ta'ala, wakubali ukao silamu heju, kwa tina mbanome ikao nwaka huimiliki illa Allah, ikati mnyazi mgu subhanahu wa ta'ala. Wahe mnyazi mgu wajasa hilisha zenongo, yauka awasayinu, Mtumeha onwenzia ya ukana riwanza nisebeina huwa nwani. Riwaja ile ukawa wanaanya. Abu mananya mriye ujowri the mananya. Uharimemba vika onda alo niyo madama muhajir.
انصاري غمري في شو وقت يولا شابع دارا جرا فنما هيا وازا وحرموا ويسلام هاي نمريا هنا إشهاه هاي نمريا فني بأشارة يهون رو حياتي وهاي يهون نوناه يهون مليزاه يهون رو وعيشي وتليليا الآن جرجوا حرمي أصيلي وأولي الأرحام بعضهم أولى ببعض فسينو كرنور مايلا يهو كتهولا ومالو وكل وقت خاصة شباها والسلام جور الجزاوى أصيل أو كيني وأولى الأرحام أولى وأولى الأرحام بعضهم أولى ببعض كأصيل دفمي لوانا رانتي نور جو حرمي ثميها هو وولو لازم إلا بعد يزمون سوكيني أولى ببعض في كتاب الله يزوزو تبيا زيهان سيوى وحريمة الشريعة يعزمه سبحانه وتعالى وزبره من المؤمنين المهاجرين يأمرين قايد لياو حصن ميم مؤمنين وتبيا بيا بيا والمهاجرين نان المهاجرين كذلك وتيلو حرمزن وزين أبا سيينو إلا أن تفعلوا بان كي كالي وصلي درجة قم فنو هدي قم رثشاو عن ركاو قم وزاو Vaha harimwe sharia yoki yowene mbahinu gwanzo wive mndu la haraj kujoba mndu mbahinu arekamba akura gojoju arekamba akantu gojoju ufanye mkataba ngaito ukiri ulona mwanangu sheka hafu wa ule alham ba'dhum aula bi ba'd بعد رسول الله صلى الله عليه وسلم بعد رجوت لزم طوم صلى الله عليه وسلم وجد إيو دي نمنا يكاو ميعزم سبحانه وتعالى حكا هذا يعني ونسى وحرم زئاز إلا أن تفعلوا إلى أوليائكم معروفة بعد كان يوم فانو زي ما هو صنمو وانزنيوانو إكاو نو ملونا نينا وانزم جوجو وباهيرو لا حرج في ذلك كان ذلك إجامنا إيزو في كتاب مسطورة زي تليليانو حريمة القرآن تليليانو وحريمة القرآن نعزم سبحانه وتعالى وزبر الليل أبو نجي فانو إكا هنزي ونسوكايا وانو هتبايشا نوغينا باهيب هرمي ميرا وكتوام تروم صلى الله عليه وسلم إكا مرم وانزو وكتوو نو جو ترزم تمرانزي Aukawa iti le mengoni mwadu watila uhari male sinzo haa Rwa isilamu Aukamu ya zingu haba al-Nabiyi awla Tumili ya chile rani Baada mtume sallallahu alayhi wa sallama Waluja ubirilia uharima izabakisha tehu Hajahunu mgugura waneso daraja ya vili Ya ukeini wa idha akhazna mithaqa al-Nabiyina Ya zingu subhanahu wa ta'ala Hafanya mkataba Akhazna mithaqa وأخذنا من النبيين ميثاقهم ومنك ومن نوح وإبراهيم وموسى وعيسى ابن مريم حرمز أزينو نعزمون سوكايا ورنبا وسيني ومكتب حسن ميمي تمام وتبيا حرم سورة سورة الشورى يوني سوكايري امكتب وسيني وحسن ميمي تمام وكايري لا نفرق بين أحد من رسل وكاكبات نمنا يوجو فرقشا بين يمتم فلان نمتم فلان نراوني هل يزاجي هو كان ابو عنو يكاو هلو ليلو وكبال يمتم فلان ورنت متم فلان يكاو هنو واو واو يمتم ورنك مكتابة يكاو واسيني سوه صلي ممي عزيزي سبحانه وتعالى وكيري كبات نمنا يوكايا وكيكوا كابا ميجا أو كيزا وبيهان رغو زيما الدين الإسلام الدين يا كان امتمى عيسى الإسلام يا كان امتمى موسى الإسلام يا كان امتمى إبراهيم الإسلام يا كان يعقوب الإسلام رمي القرآن ربي وكيني أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسحاك إلها واحدا ونحن له مسلمون إذن يدليل يونسوك أورو وانسيبيا وتوكا والسلام إن الدين عند الله الإسلام يديني يوحم يعزمه سبحانه وتعالى لو السلام
وإذا أخذنا من النبيين ميثاقهم نعزمك سبحانه وتعالى هرنج أو هنزيه سواني مو أميتما وتبيا بيا مكتابة ومنك أتغني نوع هوتين يا محمد يا رسول الله إكوا نزوني أون سوكايا إكا همام تومن ياتند الله أكبر إكا همام تومن ياتند وحرم مكتابة يا إكوا نوع وتبيا شام توم أولى ياتند يا سايا إلى كونك لا تؤمنن به ولا تنصرن به قالوا أقررنا وأنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين إذن يكون سكم نعزم سبحانه وتعالى بعد ذن وغوز وطيبيا بيا بيا إذا فنشيها حسن موان آدم حسن موامتو مغارو داو لسامي وكاغر بها ومتوم صلى الله عليه وسلم yau kam tumeuwa muamini mumdunge uharimu hizo ikaundo ajanizo zote pia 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 Mwenyezi Mungu abingu na ndio kingi fashhadu wa ana ma'akum namshuhudie nani miwa Mungu miwa mwita nani ya ushuhudie kwa Muhammadun rasulullah mtume sallallahu alayhi wasallam hiyo ndio ndume ya hahi ya za sabuzi Mwenyezi Mungu hamza mtume sallallahu alayhi wasallam wenge uharimu ndoano القرآن يروني ساندرو آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وروتي فيا إلى زموك هنا من أيو وجيو حرمهم رنوه كما سنمنا يوكال يوري فرقيش لا نفرق أحد لا نفرق بين أحد من الرسل وروتي إلى زموك وانهانتي حرمهم ستر مديمة إلي رجوك يا أميتومين وانت بيبيع ولا ولا نمي عزم سبحانه وتعالى هون ليلة وتقوف لبان ركاو ووصلوا درجة درجة لوكين وان ركاو وجاو وان بسيسي ما مسيحي مثلا رأميني متومة عيسى نمتومة عيسى واي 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 مبروط وكيا ممياز مقود وكوم عيسى وكايا عيسى ewe ndo waambia wao wote pia wa ujaini na wena mtadao ilaha min dunillah ujaini kwa Mungu wa rati nyazi Mungu subhanahu wa ta'ala Isa ibn Maryam kutoka ujisemi huna bashe in kuntu qultuhu engeti zama kwa Mwenyezi Mungu kutoka uziramu wa uziono njawamba ambano go illa dizo ikaondo ani amrisha nizambe idhan wanada muharimu aqida Mwenyezi Mungu alihafadhi bano hata lelo tamba hadithi ya ukaya gabo andikaongoona dini za nyumeni bali hata gabo wa Komori wendo wewe wafundeshi Komori gabanzi hauzi wazanzi hauzi Komori wandu wangu anjao malahoni hata hunu wendawe wambio kana mke kadha wa kadha wa kadha ikao subhana almalik garijoka mtume sallallahu alayhi wa sallam huwa labnati tamamihim wa misku alkhitam huwa rasulullah sallallahu alayhi wa sallam tumelewa mwiso na mtumezo ya janizo zitaga nye baina ya huwa nruwa huwa tipia pia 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 inna dina inda Allahi al-Islam idhan eba huwa nruwa huwa si wafanya ikangwe wa sili ula hatu manasila huwa au eka ikanga wa rumiloni sharia ewa huwa hamba hiri huwa hamba murtaddina murtadda indinihim huwa mikawwa ruda dingoni uharimwe dini hao ya hukuma ya huwa nruwa katu loto pulezi ito ibano ndware ne ka gabonro hutajao amwal wadunge wa muhamada wao wasome lugha shingazita thumma wadonja umalahoni ili wanze warejeze warudingoni ili warete dini ya Islam naudhu billahi min sharri dhalik yaazim kuna rikwene shari shahwa wao wange yaazim subhanahu wa ta'ala wa sokaya umkataba urengwa husani mwemi tumei na wando wamba ulul azm de mitume wa gradewa tume Ibrahim wa Nuh wa Isa ibn Maryam wa Musa wame ngoni mwemi tume watano wa gradewa ikao nguharege hasi hasi som kataba naina ya ukaindi mtume sallallahu alayhi wa sallama do aula kadhalika la nufarriqu baina ahadin min rusul risfariqisha baina yamzima uharima wa tipia pia pia cha kulluhum kanu muslimun وجاء مغاي داو نسافتي ميزي ونسوكيني واخذنا منهم ميثاقا خليظا اري ريغي مكتابا بيديرو بين يهوه وانو
خصوصا ما يمتوم وانتي بيا إن شاء الله ليسأل إلي من يعزمه سبحانه وتعالى ليسأل الصادقين عن صدقهم ما ننتعك يا محين من مجوز سوى لا إله إلا الله أبو نبان وولي مسألة ما أو كوانو ليلو غوانو وجوها بمسين وجوك وفوكا شكوى تنفوك وصول من يزمه سبحانه وتعالى حين منه جوبيرا حين منه جوزي سيوا سواء كان صغيرا وسواء كان كبيرا وسواء كان بعيدا كل الكل يسأل حين منه جوزي سيوا اي جوزي سيدي عن علمه جوزي سي علمها انمنا يسوما ننمنا يتغاز حين منه جوزي سيوا أقول يوم غوان راجم بكاو أو نمفودا ومجو كاوزي سيوا نعم شهتو ويشلياو أو وسما واجو هوزي سيوا إنم نويشيا إيه ويشيان دو نعم إيه ويشيا بهو إيه فنيا إيه تكليزا هاي نم نوجو هوزي سيوا كلكم راعي وكلكم مسؤول عن رعيته هاي نم نوجو هوزي سيوا إنم نكاؤل أتوندا إما إكاؤل يعني كوايو من كي من الحفاظ هنا من يزمون سكيني يسأل الصادقين عن صدقهم إليه ومبكولي وندين ووزي سيوا زي كولي زهاو إنا وادي ميتو من واتن نهود واتوك وتن ووزي سيوا إنا من واتكليزا حينا من ووزي سيوا إكاو تموني ساني زا عيسى وكا هاوزي سيوا إذا إكاو روانو ليه ومباو نايها جسيني هونو حسن من يعزمه هم بوكايا مجمع بانو إلا مكاتب زواني أمريشا ندينا وانبي من يعزمه سبحانه وتعالى وينجي المسألة هو حسن سيوا حسن من يعزمه كاتمان واتكوف أو كياني لو أو حياتي كاونو رعشيو أريكام رنجوجو أريكام رنجوجو شاء الآن الحلال بين والحرام بين اذا حلال زبنوها نان اذا حرام زبنو فنم كنتين وينو ذكرى لمبشليو ونو هشلي زانا شاء الله بالله عليكم حين نمرو جيم الامراني وسايا حين نمرو جوي زي كاونو رباو زوتي بي ام بتوانغلا وصاف وشانغري جو كانغا ميلواو gamzi joao awangai kai wasuli daraja bali banga watu jacket wanambe babaya idhan liyasal as-sadiqina an sidqihim wa nusiki ka maudu tu qiyama imamba kweli kwa johu zisio halimweze kweli za hao wana ulau siku ikao mguhardia ndio kairi hadha yawmun yanfa as-sadiqina li sidqihim undo siku ikao wa ufai imamba kweli halimweze kweli za hao yawm al-qiyama جيم كافر وأعد للكافرين نعزمكم هوانا ليا ورمريكا وانا نام وحراء سلام هوانا ليا عذابا أليما عذبيك ويت لو توبوا ومن جيم أحباب محمد صلى الله عليه وسلم وحرما زدار سيزينو لو كانوا رجع ونوارج مصوم كي إيفا إذا رمنا له هندي وحرمة درس إيفا إذا رمنا هندي نمسكوا عليه لو إيفا إذا رهونا لو كاري تلزم تومي صلى الله عليه وسلم لو كاري حيشم تومي صلى الله عليه وسلم لو كاري ولو كم تومي ولو مات بيش أقيني هفو ولكن هو حي فينا جي حي خصو نماتو في كل مكان أين بهاني كونو رينو هونسي فيا بيا نريم خضر شمتنا هنا من أين رينو مونا إكاري فنينا من أيو يا وريفوكو حريما الدنيا إنو إتوري جو وصل من يعزمه سبحانه وتعالى غري جو كامن ونموان وتقوف فإلى يبيل وتقوف لو كايا وانو أشوامتما عليه الصلاة والسلام وانو أتتي وهو إسلام وتبيا ركبالك أزواجه وانو أشاهه وانو أدتهاته يوجوك وفموتت وهو يوفم حصيفة جيمة إمدى تمر فمباناي بكم فمباناي أبانا وزيكا منيها وحرم عقيدة وجو وصل درجة وفمبوا وانواشي ومتمناي وهم منعونك أباو هو إسلام يابو إسلام وارونا لنغوني أو كم تتكى لزيوا مزاد يوتوك زيوا مزاد يوحشم له مزاد يحط البلاسي كون رم لازم أهل يوري توابو كون مزاد هاتو ليلو بوانو إكاون أباو كهو أروا هو إسلام مرحفاظ ريوصل درجة يوكا ليلو غري ونكاو صفياته لازم وتتواو من الحفاظ إن شاء الله تبارك وتعالى وانجي ها
هنا وتكون في الإسلام نعزم جوجر نكتوفيق إن شاء الله إلي إرفاني توصيل مولو حرماء درسينو إلي ريتو لليانو إلي درس كاملية وهنزاه رب العالمين هذا وبالله توفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.